السلام عليكم خوتي خواتي les usmistes. خوكم عبد الحق. خرج كلام بزاف وخرجت هضره بزاف على الاوضاع اللي صرات هاد اليومين هادو. C'est vrai، قدمت الاستقالة ديالي عن قناعة رياضية وقناعه احترافيه. هذا هو، هذه هي la raison اللي درتها. قبل la préparation كانت راحة قصيره، بعدها بدينا التحضير، بعدها جاية كاس سوبر، قالوا لنا 22 اوت، من بعد رجعت 1 سبتمبر، من بعد رجعت le 15 سبتمبر، وحنايا en pleine préparation. بقينا في ذاك الوقت à chaque fois يعطيونا une date نغيروا la préparation ديالنا على حساب la date. Par exemple le 15 سبتمبر انا غيرت ال préparation ديالي، بديت في l'affûtage باش نطيحو en forme le 15 سبتمبر، ماشي le 16 او le 17. Voilà الاهمية اللي كانت والمشكل اللي كان. بعدها دخلنا direct la CAF avec une double confrontation، فيها ديربي، فيها une grosse équipe تاع الفيس، وهذو راهم رابحين Coupe d'Afrique قبل منا، راه c'est une grosse équipe. وتأهلنا بصعوبة لكن تأهلنا رغم اللي كان. بعد الهزيمتين تاع ال championnat تاع contre خاوتنا من بارادو وخاوتنا من تيزي وزو، on était mauvais. بصراحة on était mauvais، c'est vrai، الناس تقلقت وكذا، on était mauvais، لكن y avait deux fautes اللي اش نقول لك، deux fautes اللي كانوا اخطاء يعني تحكيميه صرات. يعني مش نهرب ومش نلقى في الشماعات، راني صادق كي نقول لكم صرات خلاص، دوكا c'est fait. حسينا ان كاين يعني حتى حسيت باللي كاين حوايج بزاف ضدنا، ضدي انا، ضدي ماشي من برا. البخت تاعي ما مشاش معايا، وحسيت ان الكره ما مشاتش معايا. بعد les deux matchs هادو كانت انتقادات عاديه، انتقادات normales. Dans un grand club qui se respecte، on perd pas deux fois à la suite. هذه قناعة في الفرق الكبرى، ça se passe comme ça. وكنا ما حابين حنا باش ما نخسروش، bien sûr، ماناش هكذا. حسيت ان le message تاعي يجوز بصعوبة في العمل تاعي، ماشي كما كان عام الاول يجوز سلس. وكانت يعني alors حسيت ان عندنا des joueurs طايحين en méforme، pratiquement tous les joueurs milieu terrain اللي كانوا ميغيلي ماشي ميغيلي تاع دركا، بنزازه ماشي بنزازه تاع الاول، واسمو شيتا ماشي شيتا تاع الاول. يعني les joueurs clés، le milieu terrain الاساس تاع كره القدم، les joueurs clés ما كانوش في ياماتهم. Ça arrive، ça aussi ça arrive. بعد les matchs اللي صراو، بعد الماتش الاهلي، بعد les deux matchs تاع ال confrontation تاع الفيس، حسيت ان يعني الفريق كبر، c'est vrai، وكان لازم نواكبوه احنا. Voilà، notre club a grandi. تحس الناس، تحس تشوف الناس يخافوك، ماشي يخافوك، يحترموك كي يلعبوا معاك، يحبوا يربحوك، هذاك هو الاحترام. وحنا on n'a pas قعدنا نباتينيو، قعدنا نباتينيو. بالنسبة للانصار تاعنا، la deuxième question، الانصار تاعنا راهي اغلبية ساحقة من الجمهور معايا. انا نشوفهم في الشارع، تلقاهم في الشارع، غير الكلام الحلو، غير التعناق، غير يعني الاخوه. كاينه اقليه، c'est vrai، on peut pas plaire à tout le monde. كاينه اقلية تنتقد عادي، c'est légitime، يحبوا l'USMA. انا نقبل هذا الشيء، والله نقبل الانتقاد اللي يكون positif، نمشي فيه، ما عنديش problème. راه ما عنديش، نحب نتعلم. انا à mon âge ونتعلم على الناس. À mon âge نقول دائما، نقول. علاش خسرنا وشنو انا واش درت. Voilà، كانت الانتقادات من حقهم، كان انتقادات اللي يجرحوا. حنا رانا جزائريين وقلبنا سخون وقلبنا كذا. كاين نجيبو entraîneur قد l'équipe، يعني l'équipe كبيره، نجيبو فريق قد l'équipe ديالنا، نجيبو مدرب قد l'USMA. شغل حنا صغار، عندي 60 سنة في عمري وعندي 50 سنة الا في les terrains de football. يعني هاد يجرح هاد الكلام. ولادي زعفوا، ولادي قالوا لي يا با ما تزيدش، ولادي بعثوا لي des messages يبكيو، سبحان الله. Voilà، قلت لهم هذه كره ولادي، قلت لهم c'est pas méchant. وقتها من بعد، voilà، بعد الكلام اللي جرح، وبعد كاين حوايج واحد اخرين، قلت عبد الحق لازم نخرج من الباب الكبيرة خير من نخرج بال coups de pied، نخرج بالسبان. قلت الحق الوقت وين الانسان يفكر. حبيت نخلي la bonne image تاع le bon entraîneur algérien و le bon citoyen algérien و le bon usmiste و حبيت نخلي الصورة هذه خير من نخرج بصورة واحدة اخرى وانا مرمد والناس تسب فيا وانا نرجع للناس ونطيح قيمتي مع الناس، parce que voilà. هذا بالنسبة لهذا المسؤولين، علاقتي معاهم جد طيبه، ما دخلوا في خدمتي، ما خليهم يدخلوا في خدمتي، ما كان الا الخير معاهم بصراحه. وهذه شهادة لله، وانا مقتنع للكلام اللي نقولو. ما عندي لا بيع لا شراء، ما نخاف من والو. Déjà انا بيض، انا je suis transparent، انا نقي، ما نخاف من والو. هاد الناس خدمت معاهم، ما شفت منهم الا الخير، que ce soit le président، que ce soit monsieur صفار، que ce soit monsieur قريشي، ما شفت منهم المساندة والكلام الحلو، وكل واحد يدير في الخدمة ديالو. بصراحة ما عندي حتى حاجه، يعني قال لهم راهم خدموها مورايا ولا كذا، هذه ما impossible. Voilà، نقول لكم بصراحه، الناس ما شفت منهم الا الخير. كنا دايرين une famille. انا بالنسبة ليا هكذا، انا وين نخدم c'est comme ça، كنا دايرين une famille مع بعضنا. Voilà، بالنسبة للميركاتو، كل مدرب يحب يجيب لاعبين كبار، كل مدرب يحب يجيب les meilleurs، كل مدرب يحب يجيب، mais مش مرميين في الزنقة هادو، ماشي ما نلقاوهمش مرميين في الزنقه. حاولنا نجيبو des joueurs اللي يليقوا بنا. On a essayé مع زين الدين فرحات، nous avons essayé مع نعيجين، nous avons essayé مع درفلو. هادو كامل قالوا نجيو، من بعد ما جاوش، ما بغاوش يجيو، ما نجيبوهمش بالسيف. بالنسبة للاخرين، c'est des joueurs اللي عندهم une valeur technique، وتشوفوا الوقت راهو بيناتنا والايام راهو بيناتنا وتكتشفوهم. بالنسبة les Maliens، انا جبتهم عن قناعه، انا ما عندي لا بيع لا شراء، انا الحرام ما يدخلش لداري. جبتهم لانهم هذاك يعيطوا له روماريو، هذاك اللي كانوتي، il a un jeu technique extraordinaire. الاخر il était buteur، 14 buts marqués وفي l'équipe nationale تاع المحليين. وجبناهم ومازال الوقت، لازم نعطيهم الوقت تاع la première fois يخرجوا من بلادهم يعيشوا في بلاد واحدة اخرى، des traditions اخرين. راهم il faut leur donner le temps باش pour l'adaptation. يعني بالنسبة للانسحاب ديالي مدروس، أنا قلت لكم علاش، عطيتكم كل حاجه. علاش هدرت مع المسؤولين، قلت لهم يا ولدي، مع هذا من النهار جيت مع الاول، قلت لهم نهار ما نعجبكمش تقدروا تنحيوني بدون مقابل، بلا ما تعطيوني والو، ونهار انا نحب نمشي نمشي، تخلوني نمشي. هذا بيناتنا، يعني مبدا، يعني كلام مبدئي وكلام مسجل. لهذا voilà، السلام عليكم.